ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن چىسلاغا 2024-يىل 4-ئاينىڭ 30-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. كەچۈرۈڭلار، بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە، لېكسىيەدىن ئاۋۋال تۈنۈگۈنكى سۆھبىتىمىز مۇھاكىمىدە ئېشىپ قالغان بىر ئابزاس. بۈگۈن بۇ بىر ئابزاسنى ئەۋۋەل سىلەرگە تاپشۇرايلى. تاپشۇرغاندىن كېيىن يەنە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىرقى ۋەزىيەتلەر ئۈستىدە توختىلىمىز، ۋەتەنداش. بۇ بىر ئابزاس نېمە دېسىڭىز، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى 10 دۆلەت، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى مەخپىي يىغىن ئېچىپ، ئامېرىكىغا تاقابىل تۇرماقچى بولدىمۇ؟ ۋىدېئو فىلىم، TVBS، 4-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب. بۈگۈن 30، ھە؟ بىر ئابزاس پىكىر ياكى قارار مۇنداق ئوتتۇرىغا قويۇلدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەر، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى قازاقىستاندا يىغىن ئېچىپ، ھەمكارلىشىش قەدەم باسقۇچلىرىنى مۇھاكىمە قىلدى. يىغىن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ھەرگىز ھەربىي ئىشلار گۇرۇھى ئەمەس. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ھەربىي ئىشلار ھەمكارلىقى ھەرگىز ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان ئەمەس. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ قاچان شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ھەربىي ئىشلارنى ئېغىزغا ئېلىپ باقتى؟ ۋە ياكى قاچان سېسىقنامە پور كەتكەن، ئۈچىنچى دۆلەتكە قارىتىلمىغان دېگەن مۇشۇ جۈملىنى تەكرارلاپ باقتى، ئېغىزغا ئېلىپ باقتى؟ مەن ئۇچرىغان ماتېرىياللار ۋە مەن كۆرگەن خەۋەرلەردە بۇنداق گەپ ئېغىزغا ئېلىنغان ئەمەس. بۈگۈن نېمىشقا تۇيۇقسىزلا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەر ياكى بۇ دۆلەتلەر گۇرۇھى ھەربىي ئىشلار گۇرۇھى ئەمەس. شۇنداقلا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزالار دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ھەربىي ئىشلار ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان ئەمەس. بۇ نېمە گەپ؟ ھەربىي ئىشلار بىزنىڭ ئىشىمىز ئەمەس. شۇنداقلا ھەربىي ئىشلار ئۈچىنچى دۆلەتكە قارىتىلغان ئەمەس. كۆردىڭىزمۇ، ئەمما مەنتىقسىزلىكنى. ئەنە بۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر خەۋەر بۈگۈن ھازىر مەيەردە مۇنداق كەلدى، ۋەتەنداش. بۇ خەۋەرگە نېمە دېدى دېسىڭىز، مۇنداق. ئېقىم مەسىلىلىرى توغرىسىدا سۆھبەت. جۇڭگو روسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى دەل مۇشۇ شاڭخەي ئاخبارات يىغىنىدا مىنىستىرلىرى ئىككى دۆلەت ھەربىي ئىشلار ھەمكارلىقىنىڭ دۇنيا تىنچلىقىنى مۇقىملاشتۇرىدىغانلىقىنى مەدھىيلىدى. ئامېرىكا روسىيە بىلەن جۇڭگونى ئايرىۋېتەلمەيدۇ. كۆردىڭىزمۇ گەپلەرنى؟ ئامېرىكا روسىيە بىلەن جۇڭگونى ئايرىۋېتەلمەيدۇ. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم، 4-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. روسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى شويگۇ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو روسىيە ھەربىي ھەمكارلىقىنىڭ دۇنيانىڭ ئىستراتېگىيەلىك مۇقىملىقى ئۈچۈن مۇھىم ئىكەنلىكىنى مەدھىيلىدى ھەم جۇڭگو مەتبۇئاتلىرى مۇنداق ئۇچۇر ئېلان قىلدى: خەلقئارا مۇناسىۋەتلەرنى جۇڭگو قانداق ھەل قىلىدۇ؟ ئۆزىنىڭ ئىشى، بۇ ئۆزىنىڭ ئىشى. ئامېرىكىنىڭ ياكى ئۇنداق، ياكى مۇنداق دېيىشىنىڭ سالاھىيىتى يوق. ئانتونى بلىنكېن، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو بىلەن روسىيەنى ئايرىۋېتەلمەيدۇ. كۆردىڭىزمۇ؟ ما ئىككى جۈملىگە دىققەت قىلىڭ. مەسىلەن، بۇ يەردە ئامېرىكا دەيلى ياكى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دەيلى، جۇڭگو بىلەن روسىيەنى ئايرىۋېتەلمەيدۇ. يەنە بىرسىچۇ، جۇڭگو خەلقئارا مۇناسىۋەتلەرنى ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلىدۇ. ئامېرىكىنىڭ بۇنىڭغا ياكى ئۇنداق، ياكى مۇنداق دېيىشىنىڭ سالاھىيىتى يوق. ياكى ئامېرىكىدا بۇنداق سالاھىيەت يوق دېمەكچى. دېمەك، گەپنىڭ ئۇزايى ياكى قاتتىقلىق دەرىجىسى ياكى تەلەپپۇزى شۇ دەرىجىگە كۆتۈرۈلدى دەيلى. يېقىندا 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭدىن قايتىپ كەلدى. بېيجىڭدا قايتىپ كېلىشتىن بۇرۇن بىر جۈملە سۆز قىلدى. جۇڭگو ھۆكۈمىتى روسىيەگە ياردەم بېرىۋاتىدۇ. روسىيە ھەربىي ئىشلارغا ۋە ھەربىي سانائەتكە ياردەم بېرىۋاتىدۇ. بىز توختات دەيمىز. سەن بۇنداق ياردەم قىلما دەيمىز. ئەگەر جۇڭگو بۇنىڭغا ئۇنىمايدىكەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلىدۇ. دەل ھازىرمۇ شاڭخەي ئاخبارات يىغىنى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يىغىنى قازاقىستاندا ئېچىلىۋاتقان مۇشۇ بىر پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئوتتۇرا شەرق مەسىلىسى بىلەن سەئۇدىيە ئەرەبىيەدە بىر مەيدان يىغىنغا قاتناشتى. شۇ يىغىندا ھەم ھازىر خەۋەرگە قارىغاندا، مۇشۇنىڭ خەۋىرى ھازىر بەردىغۇ، ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرى جۇمۇ ماۋۇ. بۈگۈن 30-كۈن، 4-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل ۋىدېئو فىلىم تور بېتى. شۇنىڭ خەۋىرىگە قارىغاندا، ھازىر دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سەئۇدى ئەرەبىستاندا ئوتتۇرا شەرق يىغىنىغا قاتنىشىۋاتقان يەردە يۇقىرىقى سۆزى يەنە بىر تەكرارلىدى. جۇڭگو روسىيەگە ياردەم بېرىۋاتىدۇ، ياردەم بېرىشنى توختىتىش كېرەك، دېدى. شۇ ۋاقىتتا ھازىر روسىيە فېدېراتسىيىسىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى شويگۇ، ئۇنىڭدىن كېيىن جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن قازاقىستاندا كۆرۈشكەن يەردە يۇقىرىقىدەك مۇناسىۋەتتە بولدى. تېغمۇ تېغ، تېغمۇ تېغ كېلىۋاتىدۇ. ئامېرىكىلىقلار ئەزەلدىن گېپىدە يانغان ئەمەس، ۋەتەندىشىم. ھەر قانداق گەپ سالماقلىق ئوتتۇرىغا چىقىدۇ ۋە يا شۇنداق ئىجرا قىلىنىدىغان بىر دۆلەت ئامېرىكا. ئەمدى بىز بۇ يەردە ئالايلى. جۇڭگو ھۆكۈمىتى دەيدىكى، ئۆزىنىڭ مەتبۇئاتىدا روسىيە بىلەن جۇڭگونى ئامېرىكا ئايرىۋېتەلمەيدۇ. خوش، بۈگۈن روسىيەنىڭ تەقدىرى نېمە؟ ئۇكرائىناغا مۇناسىۋەتلىك روسىيەنىڭ تەقدىرى نېمە؟ ھازىر يېڭى تور بەتلىرىدە يەنە شۇنداق گەپلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى، ما تور بەتلىرىدە يېڭىدىن. ئەينى چاغدا ئافغانىستان روسىيە ھاكىمىيىتىنى قانداق ئاغدۇرۇپ تاشلىغان بولسا، بۈگۈن ئۇكرائىنا ھەم روسىيە ھاكىمىيىتىنى شۇنداق ئاغدۇرۇپ تاشلايدۇ. مەيلى قايسى شەكىلدە بولسۇن، مەيلى ئۇرۇشنىڭ مەغلۇبىيىتى ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ بولسۇن، يەنە مەيلى قانداق خەلقئارا سىياسىي سەۋەبلەر ۋە ياكى ئامىللار بولسۇن، روسىيە گۇمران بولغان ھامان جۇڭگونىڭ پۇت تىرەپ تۇرالىشى مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ ھازىر مۇشۇ ئامېرىكا ئاۋازى مۇشۇ خەۋەرنى بەرگەن ۋاقىتتا ھېلىقى تۆۋەندىن تور بەت ئابونېنتلىرى ئاڭلاۋاتقان يەردىن كەلگەن بىر ئىنكاستا نېمە دېيىلدى دەڭ؟ نېمىشقا روسىيە جۇڭگوغا بۇنداق چاپلىشىپ قالىدۇ؟ نېمىشقا جۇڭگو روسىيەگە بۇنداق چاپلىشىپ قالىدۇ؟ بىرلا ئامېرىكىغا قارشى تۇرۇش ئۈچۈنمۇ؟ يا، بۇ مۇمكىن ئەمەس دەيدۇ. بۇ يەردە ئىنتايىن ئېغىر بىر مەخپىي ئىش بار دەيدۇ. بۇ مەخپىي ئىش نېمىدۇ، ۋەتەندىشىم؟ باشقا تەھلىلچىلەرنىڭ گېپى ئاقمىدى، ماڭا يارىمىدى، ئۇنداق بۇ، بۇنداق دەپ قاملاشمىدى گەپ. ئىنكاس يازغان ئادەم دەۋاتىدۇ، نېمە دەۋاتىدۇ؟ روسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بىر مەخپىي ئىش بار دەيدۇ، ۋەتەندىشىم. ھازىر دۇنيا تېخى بۇ نۇقتىغا، بۇ تېمىغا، بۇ ئامىلغا دىققەت قىلغىنى يوق. ھازىر خىتاينىڭ روسىيەگە چاپلىشىپ ئېلىشى، خىتاينىڭ روسىيەگە ياردەم بېرىشى بىرلا ئۇنىڭ مۇستەملىكىچىلىك، كېڭەيمىچىلىك سىياسەت تەقەززالىقىنى ھېسابقا ئالسىڭىز، روسىيەنىڭ يەنە مۇستەملىكىچى بولۇپ، ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنى شۇ سەۋەبتىن جۇڭگو قوللىغان دەيسىز، يەنە بىر سەۋەبتىن ئۇيغۇرىستان مەسىلىسى بار. روسىيەنى تەك ئېتىپ چەكسەم، روسىيەنى خاپا قىلىپ قويسام ياكى روسىيەنىڭ دېگىنى بويىچە ئىش قىلىپ بەرمىسەم، روسىيەگە دېگەن تەلەپ بويىچە مەن بۇ ياردەمنى بەرمىسەم، ۋاقتىدا ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك موسكۋا شەرتنامىسىنىڭ ئارخىپلىرى دۇنياغا چىقىدۇ. خىتاينىڭ قورقۇۋاتقان نۇقتىسى مانا مۇشۇ يەردە. خىتاي چۆچۈۋاتقان نۇقتا مانا مۇشۇ يەردە. بۇ قېتىم دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى، 3 كۈن زىيارەتتە بولۇشى، ئەمدى ئۇ ئاشكارا سۆھبەتلەر، دىپلوماتىك پائالىيەتلەر، سۆزلىشىشلەر چىقىپ قالدى دۇنياغا، كۆردىڭىز. بىز كۆردۇق، سىزگە يەتكۈزدۇق، ۋەتەنداشلار. بۇ 6 سائەتلىك سۆھبەتتە يەنە نېمە ئىشلار ئوتتۇرىغا قويۇلدى؟ مەسىلەن، بۇ قېتىمدا كىشىلىك ھوقۇق مەسىلىسى بار. كىشىلىك ھوقۇق مەسىلىسى بىۋاسىتە ئۇيغۇرنىڭ مەسىلىسى، ۋەتەنداش. تىبەتنىڭ مەسىلىسى بىۋاسىتە ئۇيغۇرنىڭ مەسىلىسى، ۋەتەنداش. مۇشۇ مەسىلىنىڭ قايسى دەرىجىدە قويۇلغانلىقى، ئېچىۋېتىش، تەگلىكنى ئېچىۋېتىش دەيدىغاننىڭ ھەممىسىنى دېيىۋېتىش، مۇشۇ جۈملە شەكلىدە ئۇيغۇر مەسىلىسى قانداق ئوتتۇرىغا قويۇلدى؟ بۇنىڭ دەرىجىسىنىڭ كەسكىنلىكى، ئەگەر ئىسپات تەلەپ قىلىدىغان بولسا، ئېغىزدىكى سۆز بىلەن ئەمەس، ۋەتەنداش. مانا قازاقىستاندا تۈنۈگۈن نېمە دېدى پىرېزىدېنت توقايېۋ بىلەن؟ جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭجۈن نېمە دېدى؟ ئۈچ خىل كۈچ دېدى. ئۈچ خىل كۈچ دېدى. ئۈچ خىل كۈچ دېگەن ئۇيغۇر، ئۇيغۇر مىللەتچىلەر، ئۇيغۇرنىڭ ئاكتىۋىستلىرىنىڭ پائالىيىتى. دۇڭجۈن نېمە دېدى؟ ھازىر بۇ ئۈچ خىل كۈچنىڭ بۇ رايوندىكى دېدى، تۇنجى قېتىم ئىشلەتتى. ھەرىكەتلىرى ئاكتۇئال باسقۇچقا كىردى دېدى. قايسى ھەرىكەت؟ گەپ بۇلا ئەمەس. گەپ باشقا ياقتىن كېلىۋاتىدۇ. دۆلەتلەر مۇناسىۋىتى دائىرىسىدە گەپ ئاكتۇئال باسقۇچقا كىردى. شۇڭا بۇ رايوننىڭ بىخەتەرلىكىنى قوغداش ۋە ياكى قازاقىستان ئارمىيەسى بىلەن جۇڭگو ئارمىيەسىنىڭ مۇناسىۋىتىنى چوڭقۇرلاشتۇرۇش ۋە ھاكازا. بۇنىڭ كەينىدە روسىيەنىڭ ھەربىي قوماندانى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى سېرگېي شويگۇ بار. دېمەك، بۇ سۆھبەتنىڭ كەينىدە روسىيە فېدېراتسىيىسى بار. روسىيە فېدېراتسىيىسىنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى بار. ئۇنىڭ ئىقتىسادىي گۇمران بولۇشىنىڭ ئالدىنى ئېلىش ۋە ساقلاپ قېلىشتا جۇڭگونىڭ بەرگەن ياردەم مەسىلىسى بار. ھازىر جۇڭگونىڭ بېرىۋاتقان ياردىمىنى خەلقئارا جەمئىيەتنىڭ چەكلىشى، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ چەكلىشى. ياردەم بەرمە، ياردەم بەرسەڭ بۇنىڭ ئاقىۋىتى يامان بولىدۇ. ۋاقتىدا بىز ئامېرىكا جاۋاب قايتۇرىمىز. قولىمىزنى قويۇشتۇرۇپ ئولتۇرمايمىز. مانا كېلىۋاتىدۇ ئەمدى بۇ ئىشلار، ۋەتەنداش. ۋەزىيەت شۇنداق كېلىۋاتىدۇ. ئەمدى سوئال قويايلىكى سىزگە، ۋەتەندىشىم، نېمىشقا 5-ئاينىڭ، مۇشۇ 5-ئاي ئىچىدە ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا كېلىدۇ؟ مۇشۇ گەپنى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى مۇشۇنداق ئېيتتى. مەسىلەن، دېدىكى، جۇڭگو مەتبۇئاتلىرى دېدىكى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن روسىيە بىلەن جۇڭگونى ئايرىۋېتەلمەيدۇ. شۇنداقمۇ؟ ئەگەر مۇشۇ سۆز بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر بېيجىڭگە كېلىپ تەكرارلىنىدىغان سۆز بولسا، بىز ئەزەلدىن قانداق قاراپ كەلدۇق، ۋەتەندىشىم، شەخسەن مەن؟ روسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرالايدىغان ئىش يوق. بۇنداق ئىش مۇمكىن ئەمەس ھەم يۈز بەرمەيدۇ دەپ كەلدىم مەن ھازىرغىچە. ھازىر سېرگېي شويگۇنىڭ، روسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى، دۇڭجۈننىڭ، جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى، جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ يۇقىرىقى سۆزىدىن روسىيە بىلەن جۇڭگو مۇناسىۋىتىنى ئايرىۋېتەلمەيدۇ دېگەن گەپنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىن قارىغاندا ۋەزىيەت قىل ئۈستىگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. ۋەزىيەت ھازىر تىلسىرات كۆۋرۈكى ئۈستىگە قەدەم باستى. ئالدىمىزدىكى 5-ئايدا كۆرىمىز. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 5-ئايدا بېيجىڭدا نېمە دەيدۇ؟ دۆلەت ئىشلار زىيارىتىدە بولىدۇ. رەئىس شى جىنپىڭ بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلدى؟ باشتا تۈنۈگۈن دېدۇققۇ. 5-ئاي نېمە دېدى؟ رۇڭيەنىڭ نەزەرىدە جۇڭگو ئۈچۈن تارىخىي بۆلگۈچتىن خەۋەر ياكى ئۇچۇر بېرىدىغان بىر ئاي بولىدۇ، دېدى. ئەمدى سىز يەنە مانا ئاڭلاپ قويۇڭ، ۋەتەندىشىم. بۇ نېمىدە قاراڭ، ھە؟ ئاز ئۇچرايدىغان ئەھۋال. ئامېرىكا قوشما شتاتلىرى يادرو قوراللىرى سىستېمىسىنى ئومۇميۈزلۈك ئۇرۇش ھالىتىگە ئېلىپ كىردى. يەنە بىر ئوقۇۋېتەيمۇ، ۋەتەنداش؟ ئاز ئۇچرايدىغان ئەھۋال. ئامېرىكا قوشما شتاتلىرى يادرو قوراللىرى سىستېمىسىنى ئومۇميۈزلۈك ئۇرۇش ھالىتىگە ئېلىپ كىردى. جاڭلىننىڭ نەزەرى، 4-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب، 51 مىنۇت ئىلگىرى. ئېكراندا ئامېرىكا بەش تۈرلۈك ئېمبارگو قىلىش ۋاسىتىسىنى تاللاپ ئالدى. ئەسلى ماۋزۇ: ئامېرىكا بەش تۈرلۈك ئېمبارگو قىلىش ۋاسىتىسىنى تاللاپ ئالدى. شى جىنپىڭ ئىچكى تاشقى جەھەتتە ئاپەتكە پېتىپ قالدى. ئەڭ ئاخىرقى بىر پەردە ئويۇن شۇ بولىدۇكى، شى جىنپىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەڭ ئاخىرقى بىر نۆۋەتلىك رەھبىرى بولۇپ قالىدۇ، خالاس. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى، 4-ئاينىڭ 30-كۈنى، يۇتۇب. مانا بۇ سېرگېي شويگۇ، روسىيە فېدېراتسىيىسى دۆلەت مۇداپىئە مىنىستىرى، سىزگە تەقدىم قىلدۇق بۇ گەپنى. جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭجۈن ئەپەندى، سىزگە تەكلىپ قىلدۇق بۇ گەپنى. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن چىقىرىدىغان خۇلاسە مانا مۇشۇ ئىككى ئابزاس. ئىككى ئابزاس بولۇپمۇ جاڭلىننىڭ نەزەرى نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يادرو قوراللىرى سىستېمىسى ئۇرۇش ھالىتىگە كىردى.